قبضة تلوار تو مٿا چاك من بيري علامة من تڏهن انتظار ٿيندي بسم الله بسم الله تڏهن انتظار ٿيندي به سارے ماتم ڪريو ته سنيها ڏسا چا مولا امام سن ڪيا سنيها ڏي بابا سيادة مني طرف ماتم دي تياري کرو ميدا اكبر زين تو بولو چا يار بولو چا عبادت هي مجلس وچ بولنا تیرے پوتر کو شیر پاما ها ميدا اكبر زين تو لے کے بلا مولا کیا فرما اچارنا ہے اكبر دا بابا رو رو کے ادب ہے ملي در غلافر کو جا کی حسین بیادا یا جالا شکبر بھی میں نام جائی میں کو دعا کر تیرے 14 مہمان ہیں جن ظافر آئے تھا حسین ولا پٹھے ولا مار نہ لئیس یو میں تے کو رخصت گھن دے ماں جن ظافر دی ماں یہ تھی بزرگ دا ایک ٹوڑ ہے جا ماں ظافر دی آن ڈٹھا ہے تنگ حالت سیدان دی ہاں سج خاتون دا میزے تے مہمان ہے با تبوا دے صدقہ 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 بسم اللہ جن ماں ظافر دی آن ڈٹھا اي تنگ حالت سيدان دي ها سج خاتون دا نيزي تي مهمان اي بات بوان دي ايك باسو تبلن خوشيان دي بای باسو کون خيان دي سارے تیاری کرو بای سارے تیاری کرو تری جامو کریت دا چاہت بھا تے سٹے بھا تیز چھئی تشریح دا ٹائم کاری نجم زمون کر کے مخدومہ کروان بی بی اوے نہیں آگ بجھ دی جڑے نیویں روگے میں نو دیکھ سو مخدومہ روگے کیا کہے اوچی رنیے غازی دی بھین رو